لېكسىيىمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئىككىنچى، جۇڭگونىڭ ئۆي ئىمارەت كەسپىي تىجارىتى زەربىگە ئۇچرايدۇ. چۈنكى جۇڭگونىڭ ئۆي ئىمارەت كەسپىي تىجارىتى نۇرغۇن پۇلنى بېسىپ ياتىدۇ. بۇ پۇل بارلىق چارىلەرنى ئىزدەپ تېپىپ، قۇتۇلۇشنى، ئۆي ئىمارەت كەسپىدىن قۇتۇلۇشنى ئويلايدۇ. ئۈچىنچى، خام نېفىت، مىس، ئاليۇمىن، تۆمۈر رۇدىسى قاتارلىق ئۇنىۋېرسال مەھسۇلاتلارنىڭ كۆرسەتكۈچى قارا سوغۇققا دۇچ كېلىدۇ. چۈنكى جۇڭگونىڭ يۇقىرىقىدەك ئەمەلىي ئىقتىساد گەۋدىسى ئوساللاشقانلىقىنى ھازىر گەۋدىلىنىشكە باشلىدى. ئەمەلىي ئىقتىساد گەۋدىسىنىڭ ئوساللاشقانلىقى ھازىر گەۋدىلىنىشكە باشلىدى. تۆتىنچى، يېڭى گۈللەنگەن دۆلەتلەرنىڭ پۇل بىرلىكى، مەسىلەن، جۇڭگونىڭ تاشقىرىسىدىكى دۆلەتلەر بەس-بەستە قىممىتىنى چۈشۈرۈش دولقۇنىنى قوزغىشى مۇمكىن. مەسىلەن، پۇلنىڭ قىممىتىنى چۈشۈرۈش دولقۇنىنى قوزغىشى مۇمكىن يېڭى گۈللەنگەن دۆلەتلەر. بۇ دۆلەتلەرنىڭ ھەممىسى جۇڭگوغا مۇناسىۋەتلىك، سودا تىجارەت ساھەسى جۇڭگوغا مۇناسىۋەتلىك دۆلەتلەردۇر. چۈنكى جۇڭگونىڭ ئېكسپورت رىقابەتچىلىرى دەل يېڭى گۈللەنگەن دۆلەتلەردۇر. بۇ يىل قىش قارا سوغۇق بولىدىغان قىش ئوخشايدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئىقتىساد ساھەسىدە قارا سوغۇق ئىلكىگە ئۆتۈپ كېتىدىغان ئوخشايدۇ. ئۇنىڭ ئۈستىگە قارا سوغۇق ئىقتىساد ساھەسىدە ھەر بىر كىشىنىڭ ئىلكىگە، يىلىكىگە ئۆتۈپ كېتىدىغان ئوخشايدۇ. بىر مەيدان مەبلەغ سېلىش قىزغىنلىقىدىن كېيىن تۈگىمەس، پۈتمەس قولغاق تولغاق ئازابى يېتىپ كېلىدۇ. بۇرۇن بىرلەشكەن بولساڭ، ئەمدى ئۇنىڭدىن كۆپرەكى قولۇڭدىن چىقىپ كېتىدۇ. بۇرۇن بىرلەشكەن، سەن مۇشۇ نەرسىلەرگە ئېرىشكەن بولساڭ، ئەمدىلىكتە ئېرىشكەن نەرسىلىرىڭنىڭ ھەممىسى قولدىن چىقىپ كېتىدۇ. بۇ بىز قوبۇل قىلىشقا مەجبۇر بولغان ئاچچىق ئاقىۋەتتۇر، دەيدۇ ماقالە يازغۇچى خۇاڭ شىڭ ئەپەندى. جۇڭگودا پۇل قىممىتىنىڭ چۈشۈشى يېتىپ كەلگەندە، بوران-چاپقۇن ئاللىقاچان تارىخنىڭ سەھنىسىگە چىقتى. رەئىس شى جىنپىڭ ئەپەندى، بىز كونا گېپىمىزنى قايتا تەكرارلايمىز. بىر ئىمپېرىيەنى قانداق باشقۇرۇش كېرەك، رەئىس شى جىنپىڭ ئەپەندى؟ بىز كونا گېپىمىز دېگەن ۋاقتىدا بىر ئىمپېرىيەنى باشقۇرۇش، ساقچىنىڭ كۈچى بىلەن باشقۇرۇش، ھەربىينىڭ كۈچى بىلەن باشقۇرۇش ياكى دىكتاتۇرا كۈچ بىلەن ياكى مۇستەبىتىزملىك سىياسەت بىلەن باشقۇرۇش، بۇ ئوڭاي گەپ، رەئىس شى جىنپىڭ ئەپەندى. لېكىن بىر ئىمپېرىيەنى ئىقتىساد بىلەن باشقۇرۇش، ئىقتىسادىي قانۇنىيەتلەر بىلەن باشقۇرۇش، بۇ يامان تەس گەپ. بولۇپمۇ جۇڭگولۇقلار ئۈچۈن بۇ تېخىمۇ شۇنداق. شۇڭلاشقا رەئىس شى جىنپىڭ يۇقىرىقىدەك خۇاڭ شىڭ ئەپەندى تاللاشنى ئالدىڭلارغا قويغاندا، بىزمۇ شۇنداق تاللاشنى ئالدىڭلارغا قويىدىغان بولساق، جۇڭگونىڭ كەلگۈسىدىكى ئىقتىساد ۋە جەمئىيەت، سىياسىي ئىسلاھات ۋە ئىقتىسادىي ئىسلاھات ساھەسىدىكى چىقىش يولى، بىردىنبىر يولى ماۋزېدۇڭ ئىدىيىسى. يەنى جۇڭگودا 28 ئۆلكىنى 28 دۆلەتكە ئايلاندۇرۇشتىن ئىبارەت بۈيۈك ئىدىيەگە ۋارىسلىق قىلسىڭىز، رەئىس شى جىنپىڭ، جۇڭگونى قۇتقۇزۇپ قالالايسىز.